السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ دی ویڈیو دے نال۔ اڄ دی میرے کول ہک نہیں، ݙو ویڈیوز ہن۔ دوستو، اڄ دا جیڑھا میرا اے پیغام ہے، اے سپیشل جیڑھی ویڈیو میں اڄ بݨیندا پیاں، اے ساریاں ٻچیاں جیڑھیاں اڄ کل دیاں نوجوان ٻچیاں ہن، اے انہاں واسطے خاص طور تے، اے انہاں واسطے سبق آموز ہے۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے کہ اے ہݨ پنج چھ ݙیہاڑے پہلے ہک گلگت بلتستان دا جوڑا میاں بیوی لاہور دے وچ قتل تھئن۔ تاں اس the history میں کجھ دوستاں دے نال میں شیئر کراں چا۔ تاں دوستو، جیڑھی لڑکی ہئی، اس دا ناں ہے عروشہ۔ عروش وی آہدے ہن تے اس کوں عروشہ وی آہدے ہن۔ جیڑھا لڑکا ہئی، اس دا ناں ہے اظہار۔ اے آپس دے وچ کزن ہن، قریبی رشتہ داری۔ اے لڑکی جیڑھی ہے، اس دی بچپن دے وچ والدین نے ٻئی جاہ تے ایندا رشتہ کیتا ہویا ہئی۔ اے لڑکی اپݨے کزن کوں پسند کریندی ہئی تے کزن اوں لڑکی کوں پسند کریندا ہئی۔ اے شادی کرݨا چاہندے ہن، کیونکہ لڑکی دی جیڑھا ہے نا ٻئی جاہ تے رشتہ تھی ہویا ہئی۔ او سارے جیڑھے دیہات والے علاقے ہن، انہاں دے وچ جتھاں زبان تھی ونڄے، سارے دیہات دے لوگ پچھاں نہیں ہٹدے، کیونکہ ٻہوں بےعزتی ہوندی ہے۔ اور خاص طور تے او وی جنہاں دی منگ ہووے، او اگر کوئی ٻیا گھن ونڄے، تاں وی سارے دیہات والے اس چیز کوں اپݨی بےعزتی سمجھیندن، او وی اس چیز کوں برداشت نہیں کریندے۔ ہݨ لڑکی کوں وی پتہ ہئی کہ میری منگݨی تھئی ہوئی ہے۔ اس نے کیا کیتا ہے کہ لڑکے، اے اڄ توں 8 مہینے پہلے دی ڳالھ ہے، لڑکے جیڑھا ہے اس لڑکی کوں گھروں، جیویں انہاں دی صلاح ہئی بھئی گھروں نکل ویسوں تے شادی کریسوں، والدین نہیں منیندے، اس لڑکی کوں اتھوں گھن کے تے اے نکاح پوا کے مظفر آباد ٻلہا کے تے ولا اے واپس آ ویندا ہے گھر۔ اس توں بعد ٻہوں سارا انہاں دا رولا پئے ویندا ہے بھئی لڑکی دے۔ اس توں بعد ٻہندا جرگہ، فیصلہ کریندا جرگہ۔ جرگے اے فیصلہ کیتا بھئی چونکہ لڑکے آلاں دا قصور ہے تے اے ہݨ ترے رشتے ݙیون تے 15 لکھ روپیہ، 10 لکھ روپیہ مکا ہے تے ترے رشتے۔ لیکن لڑکی آلاں جیڑھا ہے نا، انکار کر ݙتا ہے کہ نہ اساں رشتے گھننے ہیں تے نہ اساں پیسے گھننے ہیں۔ اے سارے واسطے مزید بےعزتی دا باعث ہے، اے کم اساں نہ کریندے۔ انہاں دا جرگے آلاں کوشش کیتی ہے انہاں دے راضی نامے دی کہ یار بھئی تساں ترے رشتے گھنو چا، پیسے گھنو چا، راضی نامہ کرو چا۔ لیکن لڑکی آلاں آکھیا نہیں، اساں راضی نامہ ساݙا کونی۔ اس توں بعد اظہار عروشہ کوں گھن کے تے اے آ ویندا ہے پشاور۔ کجھ جیڑھے پشاور رہندن، انہاں کوں شک پوندا ہے بھئی انہاں کوں پتہ لڳ ڳئے پچھلے ورثا کوں۔ اے وت اتھوں آ ویندا ہے پنڈی۔ اے وت کجھ مہینے اتھاں پنڈی دے وچ رہندن تے وت اتھوں مخبری تھی ویندی ہے انہاں کوں، کیونکہ اوہی تلاش دے وچ ہن، پتہ لڳ ویندا ہے بھئی انہاں کوں فوراً پتہ لڳ ڳئے بھئی انہاں کوں پتہ ہے۔ اے اتھوں نکلن تے اے آ ویندن لاہور۔ لاہور جیڑھا ہے، ہک مکان ہئی انہاں دا، اظہار دا ماموں ہے سجاد، اس دے توسط نال انہاں ہک مکان گھدا ہے لیاقت آباد دے وچ۔ تے اتھاں اے وت ٻاہر ہی کونہ نکلدے میاں بیوی، خطرہ انہاں جان دا۔ اے اتھاں محلے آلاں آکھیا، یار بھئی، اے بندے مشکوک ہن، ٻاہر ہی نہیں آندے، کون ہن، کون نہیں۔ محلے آلاں آکھیا، بھائی جان، تساں تاں مشکوک ہیوے، تہاݙیاں تاں جیڑھا نا کوئی ساݙی سمجھ توں ٻاہر، تساں اے علاقہ چھوڑ ݙیو۔ اس توں بعد اس دا جیڑھا ماموں ہے، کجھ دوست ݙسیندے پن تے اپݨی فیکٹری تے، کجھ دوست آہدے پن ملازمت ہئی۔ بہرحال اللہ بہتر ڄاݨدا ہے۔ او فیکٹری دے وچ ہک ہئی۔ اے وت اپݨے ماموں نال اس رابطہ کیتا ہے کہ اے مسئلہ ہے تے میݙی کوئی رہائش دا بندوبست کر۔ اس فیکٹری دے وچ ہک کمرہ ہئی، لیبر روم، چنڳا وݙا کمرہ ہئی، جتھاں لیبر رہندی ہئی۔ لیبر کوں وت شفٹ کیتا ڳیا ہے فیکٹری دے وچ۔ او کمرہ انہاں میاں بیوی کوں اس ݙے ݙتا ہے۔ روٹی وغیرہ وی انہاں دے ماموں جیڑھا سجاد ہئی، روٹی وغیرہ وی انہاں کوں، کھاݨا وغیرہ اوہو ݙیندا ہئی۔ بھئی تساں ٻاہر نہ نکلو، خطرہ ہے۔ اتھاں انہاں کول غلطی اے تھئی ہے کہ اس فیکٹری دے وچ اے جتھوں گلگت بلتستان دے ہن، ماما وی ایندا اتھاؤں دا ہے تے چلاس دا، تے لیبر ہی جیڑھا ہے نا تقریباً اتھاؤں دی ہے۔ اتھوں پتہ لڳدا لڳدا اس دا ہک کزن ہئی، اس دا ناں ہئی تنویر۔ اظہار الحق دا جیڑھا کزن ہئی، اوندا وی کزن ہئی تے اس عروشہ دا وی او کزن ہئی۔ اس جیڑھا ہے نا، اوکوں پتہ لڳ ڳئی بھئی اے فلاں جاہ دے اتے ہن۔ اس وقت پچھاں لڑکی والے ورثا نال رابطہ کیتا ہے کہ میں تہاکوں لڑکی تے لڑکا، میں تہاکوں مخبری کریساں، لوکیشن تہاکوں میں ݙیساں، میں نال پیسے مکو۔ اس گھٹیا آدمی صرف 1 لکھ دے وچ سودا کیتا انہاں دی زندگیاں دا، 1 لکھ دے وچ۔ 5000 روپیہ انہاں ایکوں کرایہ بھاڑے تے ݙتا چا، بھئی توں ونڄ انہاں کوں ایہو کر، ساری سیٹنگ کر کے ساکوں رابطہ کریں۔ اے آندا ہے، انہاں نال جیڑھا نا ہیلو ہائے تھیندی ہے فون دے اتے، تے وت ملاقات شروع تھیندی ہے۔ اے وت اظہار کوں آہدے، یار توں ٹینشن نہ گھن، میں تیرے لڑکے نال راضی نامہ کروا ݙیساں، توں فکر نہ کر، میں تیرے نال ہاں۔ اس اس کوں بڑے سبز باغ ݙکھائن پچھوں، بھئی اساں ہر شے میں تیکوں سیٹ کر کے ݙیساں۔ او انہاں ڳالھیں دے وچ آ ڳئی ہے۔ او انہاں کول آندا ہئی، ٻہندا ہئی، انہاں کوں تقریباً ہݨ 1.5 مہینہ تھی ڳیا ہئی اتھاں فیکٹری دے وچ رہندے رہندے۔ اے وت اس کیتا کہ پچھاں اس ݙسیا بھئی تساں لاہور آ ونڄو۔ اتھوں او ترے یا چار بندے اے گلگت چوں لاہور پہنچ ویندن۔ اس وقوعے توں تقریباً ݙو ترے ݙیہاڑے پہلے او لاہور آ ویندن۔ اس توں بعد اے کے کریندا ہے کہ بھئی آؤ روٹی دا پروگرام ہے، روٹی کھاندن، کوئی گوشت وغیرہ جو کیتے نے، کڑھائی وغیرہ بݨی ہوئی ہے۔ اور تساں کہ جیڑھا نا بھئی ٻہوں گرم خوراک کھادی سے چا، تھوڑی اتنا جیڑھا نا میں شکنج بین تہاکوں بݨا کے ݙینا، بڑی زبردست جی شربت میں بݨانا تے او پینے۔ بازاروں او نشے دیاں گولیاں گھدی ودا ہے۔ اس شربت دے وچ او وی ملا ݙتی ہے۔ انہاں کوں پلا ݙتس۔ لڑکی کوں پہلے نیندر آ ڳئی ہے۔ لڑکا وی نیم غنودگی دے وچ ہئی۔ اس آکھیا لڑکے کوں کہ میں ٻاہروں تھی کے میں آندا پیاں، دروازہ بند نہ کریں۔ اس جیڑھا او دروازہ ہئی کمرے دا، کیونکہ او تاں ہئی نیم غنودگی دے وچ، اس کمرے والا دروازہ بند ہی نہیں کیتا تے ٻاہر گلی والا گیٹ we اس بند نہیں کیتا۔ او ہی سم ڳئے۔ اے ادھے گھنٹے بعد آ ݙٹھے ݙوہیں نیندر بے ہوش ہن۔ اس ورثا کوں فون کیتا بھئی آؤ۔ اے وت انہاں واسطے ترے چھرے وی پہلے گھدی کھڑوتا ہئی۔ بندے ترے ہن، آ ڳئے۔ اس توں بعد انہاں ݙوہاں کوں ذبح کیتا ہے۔ ݙوہاں کوں ذبح کیتا نے، اپݨی ٻچی کوں ذبح کیتا نے تے اس اظہار کوں وی انہاں ذبح کیتا ہے۔ اس توں بعد اظہار دا جیڑھا پرائیویٹ پارٹ ہن، انہاں کوں وی کٹا نے، زیادتی کیتی نے۔ اس توں بعد او واردات کریندے تے نکلے ڳئے۔ ہݨ کہیں کوں اے پتہ کونہی کہ مرڈر تھی ڳئن، راتی 12 توں بعد تھئن مرڈر۔ او آرام تے سکون نال ترے قاتل او نکلے ڳئے۔ اے اتھائیں فیکٹری چ ہئی تنویر۔ انہاں کوں 11 وڄے پتہ لڳا ہے، اوندے جیڑھا ماموں ہئی سجاد، بھئی او تاں جیڑھا نا قتل تھی ڳئے۔ پولیس آئی ہے، انہاں ساری تفتیش کیتی ہے۔ انہاں ݙٹھا بھئی کوئی فورس انٹری وی کونی، تے انہاں بچاوݨ واسطے اپݨی کوئی کوشش نہیں کیتی۔ تاں انہاں کوں پتہ لڳ ڳئی بھئی جیڑھا نا کوئی ایہو جیہاں بندہ ہے جیں انہاں کوں کوئی شے سی ݙتی یا کھوائی ہے۔ اس توں بعد دوستو وت پولیس آلاں جیڑھے او اتھائیں مقامی او بنداں توں علاوہ جیڑھے گلگت آلے اتھاں رہندے ہن، کیونکہ انہاں دا تعلق گلگت نال ہے، ساری جیڑھے انہاں تفتیش کیتی ہے تاں انہاں مشکوک پاتے تنویر کوں، تنویر کوں سائیڈ تے کیتا نے۔ جیڑھے انہاں اپݨی پچھ گچھ کیتی ہے تاں او من ڳئے کہ اے کم میں کیتا ہے۔ ہݨ او تنویر گرفتار تھی ڳئے تے او ترے جیڑھا نا گلگت والا فرار تھی ڳئے پچھاں۔ انہاں دے پچھوں پولیس پارٹی بݨا کے تے انہاں دے پچھوں بھیجے نے۔ باقی پوسٹ مارٹم وغیرہ کر کے لاشاں وی سپرد خاک کر ݙتیاں نے۔ تو دوستو، اے ہک نہایت ہی غلط روٹین ہے۔ اول تاں ساݙا اسلام اجازت ݙیندا ہے کہ تساں اپݨی مرضی نال شادی کرو۔ اسلام لڑکی کوں وی اجازت ݙتی ہے تے والدین دا ایہ حق بݨدا ہے کہ جتھاں ٻچے شادی کریندے اتھاں شادی انہاں دی کر چھوڑن۔ اڄ کل دی نوجوان نسل ہے تے جیڑھیاں ٻچیاں ایݙیاں کم کریندیاں ہن نا دوستو، اے والدین واسطے بہت بڑا صدمہ ہے، بہت بڑا صدمہ ہے۔ انہاں کوں معاشرہ زندہ نہیں رہوݨ ݙیندا کہ تہاݙی تے ٻچی جناب نکل ڳئی ہے، تہاݙی سرائیکی دے وچ آہدن ادھل ڳئی ہے، فلاݨے دی ٻچی ادھل ڳئی ہے۔ اس توں بعد اکثر اے جوان جوڑے جیڑھے نا، انہاں کوں مار ݙتا ویندا ہے۔ اگر بچی ونڄن، جیڑھی انہاں دی اولاد تھیندی ہے نا، او وی آہدن بھئی کندھ ایرے تے ٹردی ہے، او وی اوویں اسے ایرے تے ٹردن۔ ݙوجھا انہاں ٻچیاں کوں جیڑھے اس عورت دے ٻچے ہوندن، ساری زندگی اس کوں طعنہ ملدا ہے کہ تیݙی ماء نکل کے آئی، تیݙی ماء ادھل کے آئی ہے، جیویں ساݙا سرائیکی دے ایہو ہن۔ تاں اے ہک انہاں واسطے ٻہوں وݙا طعنہ بݨ ویندا ہے۔ تے اے سوچ سمجھ کے جیڑھا نا انسان کوں قدم چاوݨا چاہیدا ہے، کہیں دی عزت دے نال نہ کھیݙو۔ ہک موت دا ݙکھ، ہک عزت دا ݙکھ۔ اے ایسے ݙو ݙکھ ہن جنہاں دا کوئی مداوا کونی، انہاں دی بھرپائی ہے ہی کونا۔ جیڑھا قتل تھی ڳئے، اوں واپس نہیں آوݨا۔ جیندی عزت لٹ ڳئی، اوں عزت ہی واپس کونی آوݨا۔ اے ناقابل تلافی نقصان ہے۔ ہݨ کل والی ویڈیو دے وچ میں تہاکوں ݙسیساں انشاءاللہ کہ اے جیڑھی لڑکی ہے لبنیٰ، اس اپݨا ہک انضمام ناں دے بندے نال شادی کیتی ہے تے اوندا کتنا بھیانک انجام تھیے کہ اوں لڑکی دے والدین نے اس لڑکے کوں تے ہک اوندے بھرا کوں قتل کر ݙتا ہے۔ ہن اے ہی قریبی رشتہ دار۔ پچھلے ݙینہاں میں ہک ویڈیو بݨائی ہے، جیڑھا 16 سالاں توں بعد لڑکی انہاں دے ہتھیں آئی ہے تے انہاں اس لڑکے کوں قتل کر چھوڑا ہے۔ تو دوستو، اس دا انجام بہت بھیانک ہے دوستو، بہت بھیانک ہے۔ خدارا، خدارا ایسا کم نہ کرو۔ کہیں دی عزت دے نال نہ کھیݙو دوستو، ہک زندگی نال نہ کھیݙو، ٻیا کہیں دی عزت دے نال نہ کھیݙو۔ اے ݙو ݙکھ ایسے ہن جیڑھے ناقابل تلافی ہن، جنہاں دی قوت برداشت ہی کونی۔ ڳلی دے وچ کوئی بندہ ڳالھ کڈھے چا تاں پرلا اس کوں فیر مار ݙیندا ہے، تیں میکوں ڳالھ کیوں کڈھی ہے؟ تے جتھاں انہاں دی عزت پرلا گھن کے لڳا ونڄے تاں او چپ کر کے تاں نہیں ٻہندے نا دوستو۔ تاں کݙاہیں کہیں دی عزت دا برا نہ منگو۔ اللہ پاک ہر کہیں دی عزت کوں محفوظ رکھے۔ جیڑھے اے قتل تھی ڳئن، اللہ پاک انہاں کوں اپݨے جوار رحمت دی جگہ ݙیوے۔ اساں تاں دعا ہی منگ سڳدے ہیں۔ لواحقین کوں اللہ پاک صبر جمیل عطا فرماوے۔ جی دوستو، بس کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔